السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر وی کریندے ڄلوں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ کیا خبراں ہن، کیا نویں تازی ہے۔ سب توں پہلے تاں تہاکوں حال ݙیواں، کل وفاقی کابینہ دا اجلاس ہا، جیندے وچ ہک ایسا بل منظور کیتا ڳئے۔ اوں بل دی منظوری توں بعد وفاقی دارالحکومت اسلام آباد وچ تھیوݨ والے جیڑھے بلدیاتی انتخابات ہن، 15 فروری کوں تھیوݨے ہن، تے کاغذات نامزدگی وی جمع تھی چکے ہن۔ انہاں انتخابات کوں ہک واری ول ملتوی کر ݙتا ویسی۔ وجہ اے ہے کہ نویں آرڈیننس دے تحت ہک واری ول حلقہ بندیاں تھیسن، نویں وارڈ بݨسن، تے اے ہݨ پتہ نہیں کݙاں ونڄ تھیسن انتخابات۔ ہݨ 15 فروری کوں سمجھو نہ تھئے، ایں توں پہلے وی ݙو دفعہ تاریخ اناؤنس تھئی ہے۔ ہک دفعہ تاں عین انتخابات توں کجھ ݙینہہ پہلے انتخابات ملتوی کرݨ دا اعلان کر ݙتا ڳیا ہا۔ امیدوار جیڑھے ہن، انہاں نے اپݨی ڈور ٹو ڈور کمپین شروع کر ݙتی ہئی، پمفلٹ چھپوا گھدے ہن، میڈیا مہم شروع کر ݙتی، سوشل میڈیا تے آ ونڄ شروع تھی ڳیا ڈور ٹو ڈور لوکیں دے گھریں اچ ووٹ منگݨ دا سلسلہ۔ لیکن جیویں پنجاب دے وچ بلدیاتی انتخابات نہیں تھی سڳے، اتھاں وی فی الحال نہیں تھیندے پئے۔ پنجاب وچ وی نون لیگ دی حکومت ہے تے وفاق دے وچ وی نون لیگ دی حکومت ہے کہ نون لیگ ہݨ بلدیاتی انتخابات نہیں کروائے۔ باقی خیبر پختونخوا وچ وی تھی چکن، سندھ وچ وی تھی چکن، بلوچستان وچ وی تھی چکن۔ ݙیکھو کݙاں تھیندن۔ اے ہے صورتحال انتخابات دے حوالے نال۔ تے ہک ٻی خبر جیڑھی اتھیں ڈسکس تھیندی پئی ہے، لوک ڳالھیں کریندے پئن کہ شاید اے خیال وی پاتا ویندے مقتدرہ دے ذہن دے وچ کہ راولپنڈی جیڑھا ہے، اوکوں وی وفاقی دارالحکومت دی ٹیریٹری قرار ݙے ݙتا ونڄے، مطلب سی ڈی اے دے زیر انتظام راولپنڈی کوں وی کر ݙتا ونڄے۔ جڑواں شہر جیڑھے ہن، او سی ڈی اے کنٹرول کرے۔ ایں طرح دی ڳالھیں وی تھیندیاں پئن کہ شاید اے خیالات وی ہن۔ وجہ اوندی ظاہر ایہا ہے کہ ٻہوں سارے سروسز ہن، سہولتاں ہن، جیڑھیاں ڳنڈھیل ہن، جڑیاں ہویاں ہن راولپنڈی اسلام آباد دے درمیان۔ تے ݙیکھو کیا صورتحال بݨدی ہے۔ اے جیڑھا خیال ہے، ایکوں کتنا میٹیریلائز کیتا ونڄ سڳدے، کتنا قابل قبول ہے، اے بہرحال ڳالھیں چلدیاں پئن۔ ایں توں علاوہ ٻی جیڑھی اہم ڳالھ ڈسکس تھیندی پئی ہے، کل تہاکوں میں ݙسیا، پنجاب تے خیبر پختونخوا دے جیڑھے معاملات ہن، انہاں دے ترجمان آپس دے وچ سوشل میڈیا تے ساݙے قومی میڈیا دے اتے وی ہک ٻئے دے خلاف ڳالھ مہاڑ، ڳالھیں مندے جاری و ساری ہن۔ ایں دوران ہک ٻی خبر آئی ہے کہ وزیر اعلیٰ خیبر پختونخوا صاحب پنجاب توں بعد ہݨ سندھ وزٹ کرݨ دا ارادہ رکھدن تے او سندھ ونڄݨ چاہندن۔ ایں حوالے نال ڈان ٹی وی دے ہک پروگرام دے وچ سندھ دے ایم این اے ہن، سابق وفاقی وزیر ہن، سید نوید قمر، انہاں دا بیان سامݨے آندا پیا کہ سندھ جیڑھا ہے، ظاہر ہے خیبر پختونخوا دے وزیر اعلیٰ کوں ویلکم آکھسی، جی آیاں کوں آکھسی، ست بسم اللہ آکھسی۔ اگر او ویندے پئن تاں انہیں کوں، انہیں دا جیڑھا پروٹوکول بݨدے، او انہیں کوں ݙتا ویسی۔ لیکن کوئسچن اے وی تھئے کہ جی او اتھاں کوئی ٻئے ارادے نال ویندے پئن، کوئی توڑ پھوڑ کرݨ دے یا تروڑ پھروڑ یا کوئی ایں طرح دی ڳالھ بات کرݨ دا ارادہ رکھدن اتھاں ونڄ کے، تاں ایندے اتے نوید قمر نے اے ڳالھ کیتی ہے کہ ایندی اجازت ظاہر ہے نہیں ݙتی ونڄ سڳدی۔ باقی او آون، سندھ تے حق جیویں باقی لوکیں دا ہے، سندھ جیویں سندھیاں دا ہے، اونویں پختونیں دا ہے۔ آون، اپݨا وزٹ کرن، ݙیکھو ہݨ او کݙاں وزٹ کریندن۔ آیا جیویں پنجاب دے وچ معاملات تھئے ہن، اوں طرح دے معاملات پیش آندن، نہیں آندے، اے جیڑھے اتھاں ویسن تاں ول پتہ لڳسی۔ ایں توں علاوہ جناب، ٻی جیڑھی اہم خبر تہاݙے نال میں ڈسکس کرݨی ہئی، او ہئی ڈیرہ غازی خان دے حلقہ پی پی 299 دی۔ تہاکوں میں کل ݙسیا ہا کہ اسامہ عبدالکریم، سینیٹر حافظ عبدالکریم دے فرزند ارجمند ہن، او بلا مقابلہ منتخب تھی ڳئن۔ بالآخر الیکشن کمیشن نے انہاں دی کامیابی دا نوٹیفکیشن وی جاری کر ݙتے۔ وجہ اوندی اے تھئی کہ انہاں دے مد مقابل جیڑھے پاکستان پیپلز پارٹی دے امیدوار حلقہ این اے 185 دے وچ محمود قادر لغاری نے انتخابات وچ حصہ گھدا تے حلقہ چھوڑیا 299، اوندے وچ سردار دوست محمد خان کھوسہ الیکشن وچ حصہ گھدا پاکستان پیپلز پارٹی دے ٹکٹ تے۔ انہاں نے الزام عائد کیتا کہ او جیت چکن فارم 45 دے مطابق، فارم 45 دے مطابق، لیکن انہاں کوں ہرا ݙتا ڳیا۔ تے ایں ڳالھوں او ایں انتخابات دے وچ ونڄ کے این اے 185 دے انتخابات کوں لیجیٹیمیسی نہیں ݙے سڳدے۔ تے ایں ڳالھوں او بائیکاٹ دا اعلان کریندے پئن کہ او ایں انتخابات وچ حصہ نہیں پئے گھندے۔ انہاں نے اپݨے کاغذات واپس چا گھدے، انہاں دے بیٹے اسامہ کھوسہ نے اتھاں کاغذات جمع کرائے ہن۔ اے صورتحال ڈیرہ غازی خان دے ضمنی انتخابات دے حوالے نال۔ اسامہ عبدالکریم صاحب جیڑھے ہن، اتھاں ہݨ باقاعدہ ممبر پنجاب اسمبلی منتخب تھی چکن۔ ہک ٻی خبر پبلک سروس کمیشن دے حوالے نال جیڑھی ہے، او سامݨے آندی پئی ہے۔ او اے ہئی کہ فیڈرل پبلک سروس کمیشن اپݨی رپورٹ جاری کیتی، جیندے وچ اے ݙسایا ڳئے جو کمیشن مختلف وفاقی اداریاں وچ میرٹ تے بھرتیاں تے تعیناتیاں کیتے کوشاں ہے۔ ایف پی ایس سی 2025 وچ 3005 نامزدگیاں مکمل کر گھدن۔ بھرتیاں وچ بہتری اندرونی اصلاحات دی مرہون منت ہے۔ انہاں اے وی آکھیے جو بھرتیاں دے کیس نمٹاوݨ دا دورانیہ 18 تاں 24 مہینے توں گھٹ تھی کے 5 توں 7 مہینے تھی ڳئے۔ تعلیم تے صحت دے شعبیں دے وچ بھرتیاں ترجیحی بنیاداں دے اتے کیتیاں ڳئن۔ سی ایس ایس 2023 دے وچ تے 2024 دی جیڑھیاں بھرتیاں ہن، او کامیابی نال مکمل کر گھدیاں ڳئن۔ سی ایس ایس 2025 دے 65% انٹرویو جیڑھے ہن، او وی مکمل تھی چکن۔ اے دعوے سامݨے آئن C S S federal public service commission دی طرفوں۔ تے باقی جناب، موسم تہاݙے سامݨے ہے۔ این ڈی ایم اے نے الرٹ جاری کیتی ہوئی ہے پنجاب دے مختلف علاقیاں واسطے، خیبر پختونخوا دے علاقیاں واسطے تے سندھ دے جیڑھے پنجاب نال متصل اضلاع ہن، گھوٹکی، کشمور وغیرہ، اتھاں شدید دھند دا امکان ظاہر کیتا ڳئے، جیندی وجہ توں مختلف روڈ وی بند رہسن۔ تے نال نال اے وی آکھیا ڳئے کہ لوگ جیڑھا ہے رات دا سفر نہ کرن، احتیاط کرن، غیر ضروری طور تے وی سفر نہ کرن۔ سفر کرن تے سویرے 10 بجے توں گھن کے شام 6 بجے تک۔ اے جناب راجدھانی دی کہانی، باقی حال حویلہ خیر خبراں تہاکوں ݙیندے رہسوں۔ ویندے ویندے درخواست کرساں ایں ولاگ کوں شیئر کیتی ونڄے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں فیس بک تے، بھاویں ٹک ٹاک تے، بھاویں ٹویٹر تے، ہر جاہ تے ولاگ ہوندے۔ ایکوں میں شیئر کر ݙیسو، تہاݙی منت ہے، بڑی مہربانی۔